هلا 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 سجي سمت فقراء کی اسان طرفا سامنے پیال مدد حق موجود جڑو وی اسان جو حالا اقبال صاحب جي مهرباني سان اسان خوشي ۾ شريڪ ٿيا آهيون محفل جي شروعات مولانا شان ۾ قصيدو ڪجهه ڪافي دوستن جي فرمائش هئي پوري ڪنداسين هڪڙو ڀرپور نعرو ٻڌايو نعري حيدري بدل جاتی ہے مشکل پڑے تجھ پہ تو بھلا دے علی اے لوہے محفوظ میں لکھی ہوئی تحریر بدل جاتی ہے مولا قدمن ۾ تسليم ڪيو هر ٽولي آهي جنت لي جي قدمن ۾ تسليم ڪيو هر ٽولي اي ابو تراب ساري دي توکي غير شنيدا رولي اي ابو تراب ساري دي توکي غير شنيدا پرور تھے اندھ در میں جنت جا کھولے اے فیلی سرات مورا شاہد میں کسی دو محمد صغر را نارے حیدری محمد صغر را علی ان جو در تھی سجو جو سجو جن مولا کے
يا علي دعك يا